بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی برات و عزیزاں، اے موضوع منی دوستاں من لوٹاں مرچی ہبرے بکناں، آ یک انچیں حقیقتے، آئی کس اختلاف نہ بی۔ ہچ دو مردم اے حقیقت اختلاف نہ بی۔ اے یک انچیں حقیقتے مارا درستاں شی یقین ہے۔ بلے بیا مرچی ما اے حقیقت ہبر کنیں چاریں، اے حقیقت واسطہ ما وتارا تیار کتا کہ انا۔ اے حقیقت فکر مارا ہستیں اگہ انا، اے حقیقت منی دوستاں موت ہیں۔ موت یک انچیں آپے منی دوستاں درستاں آئی ءَ چی ورگی ایں۔ پیرینے بکنے اگاں نوجوانی بکنے، سیرینے بکنے اگاں غریبی بکنے، سلامتینے بکنے اگاں بیماری بکنے، مجاہدے بکنے اگاں لوگ نندوکی بکنے، موت دروازگ درستاں گوزگی ایں۔ کس نہ بچیتیں بغیر اللہ سبحانہ و تعالی۔ اللہ تبارک و تعالی فرمائنی، کل من علیہا فان، كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام۔ اللہ فرمائنگے تبارک و تعالی، سجے مردماں ہرچی کہ سرزمین نہ ہستے آیاں درستاں مرگی ہیں، درستاں ہلاس بیگی ہیں، بغیر اللہ بچیتیں تبارک و تعالی۔ اللہ تبارک و تعالی ہما پہکیں ذاتیں، آئی سرا موت نیتیں سبحانہ و تعالی۔ اگاں منی دوستاں دنیا توکا کسی بچگی بھی بیتیں، اگاں اے دنیا توکا کسی ہمیشہ واسطہ نندگی بھی بیتیں، آ گڑا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون، كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ فرمائنی اللہ تبارک و تعالی منی دوستاں مخاطبہ کنگے وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ گوشتے، اے محمد، ترا چی پیسر دنیا توکا ہمیشہ واسطہ کس نہ نشتا۔ پیسرگیں امتاں بچا، پیسرگیں پیغمبراں بچا، چی اگاں تو وفات بئے، ترا چی رند کافر نندا، ترا چی رند مشرک نندا، کس نہ نندیتیں دنیا توکا، درستاں مرگی ہیں، درستاں روگی ہیں مارا اے دنیا چی۔ موت منی دوستاں یک انچیں حقیقتے، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں واسطہ فرمائتا، گوشتے، اکثروا ذکر ہادم اللذات، گوشتے، یاد بکنے موتا، باز یاد بکنے موتا، چیا موت مردم گناہ نیلی۔ موت مردم پریشانی نیلی، دنیا رندا نیلیتے۔ آ مردم اگا بزانتے منا ای دنیا چی روگی ہیں، ما چند روچ واسطہ ای دنیا توکا نشتگا، آ گڑا پریشان نہ بیتے ای دنیا واسطہ۔ وہدی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عمر وصیت کو، گوشتے، کن فی الدنیا کغریب او عابر سبیل، گوشتے، دنیا توکا وتارا اجنبی ڈولا بسمجھ۔ تو اگاں دگہ ملکے ءَ روئے، تو زانے اے ملک منا یلو کنگی، اے ملک منی نہیں۔ چند روچ واسطہ من اے ملک ءَ اتکگاں۔ ہمے ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن عمر واسطہ گو، گوشتے، کن فی الدنیا کغریب او عابر سبیل۔ اگاں وتارا دنیا توکا رہگوز ڈولا بسمجھ۔ انی اگاں تو مرچی اتکے راہ گوستے شتے، دنیا ہمے ڈولا منی دوستاں۔ دنیا مثال ہمشے، تو دنیا توکا یک اجنبی ہے، دنیا توکا تو یک رہگوزی ہے، بلے مرچی مسلمان اے چیزا مغافل ہیں۔ مرچیگیں ما مسلمان اے چیزے تیاری نہ کنیں۔ ما دنیا توکا وتارا انچو کتا پورا مارا ہمیشہ واسطہ زندگی وتی ہمدا دنیا توکا گوازین کئیں۔ صحابہ کرام بیتگاں رضی اللہ عنہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم چی واسطہ قبرستان زیارت ما شروع کتا؟ گوشتے، زوروا القبور فإنها تذكركم الآخرة۔ گوشتے، یاد برو قبرستان زیارت بکنے چیا؟ گوشتے، قبرستان شمارا آخرت یاد دادا۔ قبرستان شمارا شمے موت یاد دادا۔ تو روے وہدی قبرستان، تو چارے آ منی عزیز قبریں، آ منی پت قبریں، آ منی برات قبریں، اے درو یا روچی منی گما نشتگ بیتگاں۔ اشان گو یا روچی ما ہورا ابر کتا، ما ہورا ورگ وارتا، ما ہورا امبرا بیتگیں، آ مرچی ہاکانی چیرا۔ تو بھی زانے باندا منا بھی ہمیں ہاکانی چیرا روگی۔ ہمے واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مشروع کتا قبرستان زیارت۔ بلے مرچیگیں مردم مئے دل سخت ایں۔ ما قبرستان زیارت رویں، مئے دل سرا اثر نہ کن۔ اللہ آیات مئے دیما بیان با، مئے دل سرا اثر نہ کن۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث مئے دیما وانگ با، مئے دل سرا اثر نہ کن۔ چیا؟ بازیں گناہاں۔ گناہاں منی دوستاں مئے دل انچو سخت کتا، مئے دل سرا ہچ اثر نہ کنتے۔ ہچ اثر نہ کن مئے دل سرا۔ صحابہ کرام بیتگاں وہدی قبرستان شتگاں، درستاں دبکا جتا وتی دیما، ہمینچو گریتگے، ہمینچو گریتگے، چیا؟ آیاں زانتا یا روچی مئے حال بھی ہمیں بیتے۔ آیاں زانتا یا روچی مئے عمری جنازہ بئے، مارا بڈا کننتی، کارا دکل کننتی، مارا ہم دکارنتی، دفن کننتی۔ مرچیگیں مردم ما انا، ما رویں قبرستان، مارا جنازہ بڈائیں، مئے پتی مارا بڈائیں، مئے براتی مارا بڈائیں، مئے عزیزی مارا بڈائیں، ما دنیا یا بریں۔ فلانی تو پاس گپتا گہ انا، یکی سگریٹی دپیں استاتا، یکی مذاق کنگے، چیا؟ مئے دل سختی منی دوستاں، بازیں گناہ دل سخت رتا مرچیگیں مسلمانانی مئے۔ بلے بیائے مرچی ما اے حقیقت ءَ چاریں، مرچی ما وتی بارہ ءَ ہبر کنیں، چند منٹ ءَ ما وتارا فارغ بکنیں، بلے ما وت وتی یاد کنیں۔ چیا اے یک حقیقتے تئی سرا آئیگی ایں۔ مرچی اگاں باندا تئی سرا یقین اے حقیقت آئیگی ایں۔ اے حقیقت ءَ چہ کس تتک نہ کن، کس بچت نہ کنت بغیر اللہ تبارک و تعالی ای سرا موت نیت ایں۔ اللہ تبارک و تعالی ما ذات، پاکیں ذاتیں کہ آئی سرا موت نیے۔ دگہ مارا درستا مرگی ایں۔ ما گڑا چیا تیاری نہ کنیں موت واسطہ؟ چیا آ روچے واسطہ ما تیاری نہ کنیں؟ منی دوستاں، کس بچگی نہیں دنیا توکا۔ ما سکرات الموت نہیں تا۔ ما اشکنیں سکرات الموت، فلانی مرتا، فلانی سکرات بیتا۔ ما نزانیں سکرات الموت حقیقت چیے؟ چے ڈول ءَ بیتیں مسلمان سکرات الموت ءَ؟ بیائے مرچی ما اے چیزاں منی دوستاں شمئے دیما پیش کناں، اللہ ءِ آیاتاں چی و نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیثاں۔ مردم سکرات الموت ءَ چے ٹیم، چے ڈول ءَ بیتیں؟ آئی حالت چی بیتیں مردم سکرات الموت ءَ؟ سکرات الموت ءَ منی دوستاں اگاں ما حقیقت ءَ بزانیں ما بہ غافل نہ بیتگیں موت ءَ چی۔ اگاں ما بزانتیں سکرات الموت چے ڈول ءَ بیتیں مردم، آئی حقیقت چے ڈول ءَ بی، آ چے ڈول ءَ تکلیف بی، ما اے چیزا چہ بہ غافل نہ بیتگیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، دو جہان سردار، حبیب اللہ، خلیل اللہ، کہ آئی ءَ ہچ گناہ در نہ بیتا، وہدے کہ آئی سکرات الموت اتکا، گوش بدار منی دوستاں، شمئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سکرات الموت چے ڈول ءَ بیتا۔ وہدے کہ آئی سکرات الموت اتکا، مئے حبیب صلی اللہ علیہ وسلم تستا، پدا بود اتکا، آئی کرا لوٹائی آپ ایر بیتا، وتی دستی مان کتا آپا، وتی مبارکیں دیمی ششتا، گوشتگی لا الہ الا اللہ، ان للموت سکرات، گوشتگی لا الہ الا اللہ، سکرات الموت گرانی، سکرات الموت گرانی۔ کہ آ گوشتا اے منی دوستاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ آئی ءَ ہچ گناہ نہ بیتا، آ اللہ حبیب بیتا، آ اللہ دوست بیتا، گڑا منی تئی حالت چی بیت سکرات الموت ءَ؟ کدی ما نشتگیں اے چیز خیال کتا سکرات الموت ءَ منی تئی حالت چی بی؟ اگاں مئے دورے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ڈولا بیتا۔ گوش بدار منی دوستاں، اللہ تبارک و تعالی کتاب ءَ وتی چی گوشی؟ وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد۔ اللہ تبارک و تعالی فرمانگے، اے بنی آدم، مرچی تی سکرات الموت اتکا۔ اللہ ترا مخاطبہ کنگے اے ٹیما کہ وہدی تو سکرات الموت ہے۔ اللہ فرمانی، مرچی تی سکرات الموت اتکا۔ کجام سکرات؟ ذلك ما كنت منه تحيد۔ ہما سکرات الموت تو آئی ءَ چہ تتکگے، آئی ءَ چہ تو باگی بیتگے، آئی ءَ چہ تو غافل بیتگے، آئی ءَ چہ تو دیر بیتگے، مرچی سکرات الموت تئی اتکا۔ یاد بکن منی دوستاں، آ روچا کہ تو سکرات الموت آئے، مگو اے چیز منا چہ دیریں، مرچی بلکہ تئی سکرات الموت کے، باندا بلکہ سکرات الموت کے، سکرات الموت تیاری بکنی ما منی دوستاں۔ آ روچا یاد بکن کہ تو سکرات الموت آئے، وپتگے تو تحت سرا، سکرات الموت آئے، پاد تئی سر ترتگا، دست تئی حرکت نہ کنگیا، تئی روح اتکا گٹا رستا، تئی شکل سبز ترتا، زرد ترتا، تئی ماتی، تئی پتی، تئی عزیزاں، تئی کشا اوشتاتگاں، تئی چکاں، ہچ کت نہ کننتی۔ تو وتی دل توکا گوشے، بچائینے منا، منا بچائینے، منا مرگا میلے۔ ما شمئے واسطہ سوت وا، ما شمئے واسطہ دروگ بست، ما شمئے واسطہ محل بست، ما شمئے واسطہ لوگ بست، مرچی بچائینے منا، مرچی یک سیکنڈے منا بچائینے، یک منٹے مرچی منا بچائینے، منا مرگا میلے منی دوستاں، منا مرگا میلے منی چک منی جنینا، آ بھی ہچ کت نہ کننت، آیانی بھی ہر سمجھ گیا۔ یاد بکن، اے ٹیما منی دوستاں ما یاد بکن۔